بسم الله الرحمن الرحيم. محترم جناب شاعر انقلاب، شاعر اسلام، بلبل جمعیت، محترم جناب سید نور الامین باچا صاحب تا دهغیو دا راتر نمخ کی یو شیر هغیو دا دالائی کوم چی رو رو چی بی پی اولس کی دا شعور را پیدا کی گی، رو رو چی اولس کی می دا شعور را پیدا کی گی، خیر خوامی بددی وطن ضرور را پیدا کی گی، ددی نڑی دستور دے ہر فرعون لیو موساوی، ددی نڑی دستور دے ہر فرعون لیو موساوی، لقمان ور لرا پیدا شی چی ناصر را پیدا کی گی، تشریف راوڑی محترم جناب جمع بات بچم دے نو انشاء اللہ پروگرام کافی وقت شروع کرے گا چونکہ جمع برادری محترم مقرر شغلا بیان وکیل صحابہ نمونے اسلاف نوجوان عالم دین فصیح اللسان بلیغ بیان دا مجلس کلا اور رونق مفتی سردار علی حقانی صاحب آگے ہوئی چھ خیر دے منز بلا ستر منٹا تخبل ٹیم نہ لگوں کو دی علماء دی بوئی گی ٹول پدی باندے کی بولی آدھر دنا سی بے علاقہ تا پورتا مکہ بے ٹھیک دیکھے نا تا اس تے سو منٹ از آقلم لگ بوئی خی گئے دا سینا تا سو دی بات بچو چھ کم دینو ماشاءاللہ نن عظیم وڈی گری دی دنیا واغ استا تا سو خوشا لے بلی باندے پھر ٹول مجلس یو آواز سرو ہے سبحان اللہ محبت سرا سبحان اللہ دل کو اگر چمکانا ہو دل کو اگر چمکانا ہو دل کو اگر چمکانا ہو چت سوچ کے تلے وہ ہے اچت ماں سے اچت تر سو ہے شب سے اگلی آواز کو مانتے کرنا رسی اب وہی نہ میرا والی ہوئے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ تو دری تیرے ذکر کو اچت ہوئے دل کو اگر چمکانا ہو دل مبارک وقت دے دل کو اگر چمکانا ہو تو کر لو اللہ اکبر اللہ اکبر